سلافرز تماشاوان هجا ججنا و مالباتن و پیروز به بولتنک دمجمر شش ایواره جا آزادی روجاوه کردستان تایبت به روجاوه کردستان سوریه از جوارا پیشکش بکم و به وینوچه مدست به بولتن خواه بکن. لسر بن پیکرنین چکدارن پیده در مافه در بدرن باجار سریکانی روجاوه کردستان ده زاروکک بحثا هرگولیان دکه و دبیجه لویدان و حتی نها دایک و خوشکاوی ده زندان ده مانه. زاروکه بناو یوسف قادو کو در بدر سریکانیه دریا پرچه ویدیو کرا بحثا بویره دکه و دبیجه کو چکدارن پیده ایریشی دبستان وان لحسکه کر و زاروکان دان همان زاروکه کو لسر پرچه ویدیو دیار دبه دبیجه کو لجنا جیدان و نها حتی نها جی دایک و خوشکاوی هروها جیران وی ده زندان پیده دانه. بهم يوسف السريكاني دو أصعي شهر دير مهاجر مدرسة زاروك الإسلام خستن زاروك بشيء خستن والإسلام أو بيلك خستن وجام كت حبسة ده وبعدين حبسة ده وامشي حبسة ده جيراني بيجيش كتير حبسة ده وأصلا يا مابو دو أسنطور مشيان أصعي شهر اشتغل خستن. برای چند روزان چکدارن پیده ایریشی دبستانه که حسکه کو در بدرن باجار سریکانیه یه روجاوه کورسان لیدی مینن کر و جه در بدران خواست کو جه دبستانه در کون لی در بدران او یک رد کر و نخواستن جه در کون و گوتن جبر کو کریه خانیان گرانه و نکارن جه دبستانه در کون جبر ویه که ناکوکی در کتن در انجام ده آسایشا پیده بشیوه که دور جراوشت و رفتاران ایریشی در بدران کر و صفقاتی بجن و زاروکان کر در بدرک سریکانیه تومارک دنگی تایبت جه آرکیره شاندیه تیده بحثا هرگولیان دکه امی بهوره لی گهدار بن. خودی مسئله بری هفتیک مسئله چیه به ما خواستم مدرسه بالا بکن بری با مدرسه که با خوندوانه بکن راستی ما قبول نکرد بری که جیه که تنی دیتر تنی یعنی هم شکم سریکانی هاتم میخواد مدرسه بلتیه و میکن خانی کری یعنی حسب که 750,000 میکارن هرینی کابو دوریا سایشی روزا چهارشنبه 29 مهر هفته هاتن ساعت حتى إجباري بو هاتن جو منيدر كبن وقونا عندنا كبن جو إجباري منيدر كبن درباس بنا من مدرسة أو خان خوش بو الخيا بنا هاتن الشر شبر بروسيا بيو دبو وراكبون سنتيانا ودار دستخده دستخد جدا عبت من فوري كشكك عمري 16 سالية خواهی مزون قبول نکرد گوشمان دستی خود بلندک ماما چکری تاری دستی خود بلندک رابط خواهی خستین ده عندما يصيش إجري عرفتنا عادل كشوا سر زكية فوريك شاندن دجني دن هاتن قبول نكر نقول كمان من الواد خمسة دجني رابن لما بحد دجن هاتن قوالي كاريا عردي بكن أو جنا العردي رابو عندما يصيش خورد بداركي خورد فنتياني خور رابو حد دجني جور خستن جنا خستن راستي رابو جا دجني دن مدرسة هاتن على كاري بانار بكن عندما هاتن على كاري بان بكن يعني خصوصا وانبكن جهدو دعم هاج أصايشة سيارة أصايشة جارد هاتن بش خورت من جل تنبون أو جارد دار دستيوان هبون شنديانة دستيوان هبون رابول جناقستن كشكت عمره 10 سالي بو عندما أصايشة خورت سكين روسيا ولا قوان بروي سكيني عندما أصايشة آجين باكر بلوكر زكي خص عمره 10 سالي ما بيقول مشروع عزيزي قبل ما كان استقبال بكل برا مدن مشفير إنه كتجبري معاق خلع أولاد كرهي وهي خصن لسه مشروع قبل ما كان استقبال بكل يعني هو مشكلة النار هالدودة يعني أصلاً ترى ميزة زيادة سيحة بتشربون الملات خصن تشارجن بون تشارجن مدني بون وابن بيش أصلاً بون زلام تنبون ساعات ده إيفاري من زلام شكاري خواتن ده ما زلام هاتن بزلام تنبون وديسا صايشي وانا عبيت عردين لوان خصن إهانت خبري نخوش قلتني نخوش يعني راستي أمجلك في إشيان بأفشتا غالب الأسلوب المهندري مكان كاركرين يعني أمنت دجمن بون أمنت شتبون أمنت تركيبون أما هاتبون مخوة يعني وقت لاجا أما هاتبون حسنك السريكانية ربيان جناب آقر جبر طياري جبر قصفية أما هاتبون ديدريج بوام ليخصني بخمش بوام إهانت ببن
الحقيقة أنا يعني هجل المدرسة قبل تسين ولدان شيء عجبت حسكة شيء يعني أنا تشارجن وسيز لاند حسدم أم تشك سلوا الناس ما كان أندرن برسا وعندي كست خبر نادمة أنت خواز الناس كان إنسان صاغن يا مرين هجل بيشيا ملت قبل دان خوارن عجبت حسيتش تعذيب دبن يعني تخوازن تكس دنجي ما بقي حركة سيجي وسيارتش ورسكن عندنا تحقيق شيء بجبوش الأسلوب هات شغلاندين جبربو يعني مشكلات تناوي دو بيجي إنه مشكلة بو مشكلة تناوي أو دوريان هات جبو بأسلوبي كاربينه پشتی یعنی گرتی برن فدی گرتی دبن تلفنی من جوان دستیم پشتی تلفنی من جوان گرتن یک هی عمری 16 سالی قاصر و در خستن جبت کار هر مال تلفنای الجمعة ما دعوات تلفونا خوكر جونا تلفونات الجمعة التنية وقا كتشك يعني ناس دك داي خسي دستي خسي دستي عندما عصاي شيء دون تلفون دايته او كجيت او عندما عصاي شيء المري كتشك سكين جونا راس ما تلفون نقلتي تلفونات الجمعة التنية نقلت تشتغل يقدم بكيات بشتغله يعني تتيخن حفسده يعني راسيا خوازن هلا اللي دان إهانة خبر قوتن هقوم إيشيان إدزيان نجي بكن يعني دعوان شيء صايشة حسك يجبوش أبتجدك كادري صايشة يستوان سكنها غلطي خورته نقول هوا تشتكي يقولوا مدرسة أحمد شريف دباب تشيبوي الكبابة ما وقف كار تشيبويه قلت ناب تشتكي يقولوا تنيه ونراسته وما يعني عندما مشتكي يقولوا نكرني قلت طبعا شما أبقرتي درنا كرن قلنا أبقرتي درنا كرن جبر قلنا هذا دعوة أصيشة الوهية تدعوة دي ترتني قلت لهم دعوة المرة نكري قلنا دعوة أصيشة شما هم مدرسة خشكاي درنا كرتن أمي دي أسلوبي هم بري وبن كار كرن وكي دجي قو تشتغل السريع كأني هاد سريع وحق يودي تركي تشتكي برباش بوكا بكرية نقوم دلتاب معنا وقت مجمر بيه مجموع مناطن باجارين وقواري أزبي قلتني اشتغلت بيجم يعني وقت دينا متخوازن تحقيق شيء بجو مسألة يوسف لاي قادر يعني تقريبا تكنكر بو أو عمري يجي قاصر عمري 15 سالية بشتي بابي جاي قرتن خصن حفصة يعني بواندبر دورية وانبر لاو دوران تك ميتور رو معنى سر آلية كي بوجي دورية سايشة باشي بيخص سر در بازبوف چو لاوت نزدیک داخل پیش چهبون میگی یا مشش جیش کستیه کس لیجی ناقصه مش فاكر لي حاسه كيف وازن الموضوعات ورن بوقع عين بو يدير بس عمليات تكون يا جاي يا بابي جاي بابي حرب قرتين تحفسدن نار نتكز موضوعات هر يعني يدير خيا وبوقع عين جبتك العمليات دي شتي او معناه نتخوزن او زارق جور دمره جور بو هيك استقبال مثلا ابن شو مشروع ترى ما هم كسبوك عند الصاي يعني شما أب أسلوب بنبري مدنية تكار كلام يعني كس لي خديدة ما كر شما كس ناس سكين نابي شما أب تشيد به شما أصلاش أفكار دك راستي زاروك أخستم يعني زاروك 10 سالي يا 9 سالي كاب زاروك شو كلمة هل يقلق زاروك أنا أصلاش شيخ نيان تكتي بيتر بخل يعني زاروك أخستم فيرك أخستم إسلام بعمر مزن يعني هيك جمعان حسي عمري 65 سال أو إسلام جنك هي عمري 6 سالي يعني أبي ركا 6 سالي بعمر مزن عندما صايش بعناق دري خص يكون دري بوزي دخل شما وإنسان نبر المحاسبة نبر شما تأجناب عمر مزن خصتي بخوش دايكا شهيدكية لما عاد شو جيت دايكا شهيدكية شما تمتخ دبت دايكا كيجا كوشكية معناه من حرمة الشهيدة فما قلن أنا أبغى شيء دكن مجمرتي كار دكن وشكاريز مربك ده هيما هفته كده أفا جارة سيما وشكدارن بيده به بهانه دست سرکرنا کوروی جبو لشکریان نچاری ایریشی مالا ویسو شیخ اندام کمیته سیاسی یا پارتی یکتیا کردستان سوریا لباجار کوبانی روجاوای کردستان دکن. اباسیم جارو چکدارن پیده ایریشی مالا سرکرده یکی پارتی یکتیا کردستان سوریا لباجار کوبانی دکه لگوری جدرین تایبت جار کرا راگهاندنه که ایرو جاره کدن لباجار کوبانی ایرو جاوای کردستانی چکدارن پیده بشه و یکی هوانه گرتن سر مالا ویسو شیخی اندام کمیته سیاسی یا پارتی یکتیا کردستانی سوریا سربار کرن که ده هیام هفته که ده اباسیم جاره چکدارن پیده به هنجتا دست سرکرنا کوروی به ناوی سیمیار ایریشی مالا شیخی دکن. لره کفتا 29 هیوا هفتان
دروژان لپای هف چکدارên PYD bi hinceta ku kurê endamê Komîteya Siyasî ya Partiya Yekîtiya Kurdistanê Sûriya daxwazkiriyê leşkeriya wan yani çarîye êrişî mala Weyso Şêxî kirin. Bê ku tirêzekê ji hermeta malê re bigirin, tevaya kelûpelên di nava malê de jî têk dan. Gefagirtinê lê tevaya endamên malê xwarin eger kurê xwe radistî wan nekin. Li gorî kojêderên taybet ji arkêra ragihandine ku di duwem cara ku çekdarên PYD girtin ser mala Weyso Şêxî duwê carê de. êrîş tundtir bû jiya carayekê de her du caran de jî gefagirtinên wan xwar bûn. Erdivê derbarê de bê taybet dema ku çekdarên PYD cara duwem êrişî mala Şêxî kiribûn dê lêdwanek taybet de Weyso Şêxî endamê Komîteya Siyasî ya Partiya Yekîtiya Kurdistanê Sûriya ragihandibû ku dema çekdarên PYD girtine ser mala wî tirêzek ji hermeta malê re negirtin. Astgehişta wê çendê ku xizaneyên çekên zarok û keçên wî pişkinîn kirin da ku kurê wî desteser bikin. Herwiha Weyso Şêxî tekez kiribû jî ku çekdarên PYD hewla girtina kurê wî yê bi navê rewan da lê rewan karîbû xwarezgar bike. Piştre gef xwarin ku wê keçên wan desteser bikin da ku kurê wî yê bi navê Sîmyar xwe radest bike ji bo leşkeriya neçarî. Piştî êrişa çekdarên PYD li ser mala endamê Komîteya Siyasî ya Partiya Yekîtiya Kurdistanê Sûriya, Komîteya Navendî ya Partiya Yekîtiya Kurdistanê Sûriya daxuyaniyeke divê derbarê de belav kir û tê de bitundî ew êrişa çekdarên PYD ya hovane li ser mala Şêxî îdane û şermezar kiribû. Daxwazê ji PYD kiribû ku bawayekî bilez helmetên xwe yên girtina ciwanan ji bo leşkeriya xwe ya neçarî rawestîne û bê berpirsyarane teamülê li gel van kiryaran bike ku bi sedema van kiryarên hovaneyên ku tê nekirin derheqê gelê Kurd de ji alê çekdarên PYD ve bi hezaran xelkên Rojavayê Kurdistanê malên xwe bicihîştin û penaberî welatên cîran û Ewropayê bûne. Belê temaşevan hêja li ser vê mijarê em ê bêhtir rawestin me mêvandariya Birêz Nawaf Reşîd, endamên Nûneretiya Herêma Kurdistanê ya Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê her wiha endamê Komîteya Siyasî ya Partiya Yekîtiya Kurdistanê Sûriya kiriye. Dembaş Mamoste Nawaf cejna we pîrûz be. Wekû di raporta me de jî hatiye ku ev sîyem care PYD êrişî mala serkirdeyê de enekesê de Birêz Weyso Şêxî dike li bajarê Kobanê. Baş e pirs di vide ew PYD çi dixwaze? Peydermej mamosta Weys hevalê me tenê dixwazî ji xelkê Kobanê bi temamî çi dixwazî. Ewa dixwazî destpêkê an hevdaviya rapora we de gihîşte min deng ev xelkê me û gêncê me û xortê me nemanin hez dike çi tê gumanin jî wan jî derbeder bike. Ji ber got cara Sûsiya ji xwe êrişî me re hevalê nedikin. Yek adedûa gef û tehdîdê got ser jina û bi piçûkên malê dikin tiştekî gelkî xerab e. Li ser got hevalê Weys du kurê wî dî henin, kurekî wî tehdîd dikin, gefatê wî dibêje heger simyar neyê xwe radestê me neke em ê te bibin. Ew ê got zorê zor zorinde bê eskeriyan çar kirine. Du kurê Weys hevalê Weys beriya ana herdûka jî pê leşkeriyan çar kirine. Ev ya nexweş bû, nexweşiya wî hebû, hinek tendurustiya wî ne baş bû, hinek teecîl bû. A dinî got herî balkêş 19 mal divê dema an hade li Kobanê tevlî mala hevalê Weys êrîş bûne ser wan û ji bo sedema leşkeriyan çar. A herî balkêş evan kesê got êrişî malê wan bûyine hemûwan jî wergirtine deftera leşkeriyan çar ji PYD işte cinîya PYD wergirtine. Ê got defterê wergirê gerek nîne tu herî êrişî mala wî bike. Tu gerek nîne tu herî êrişî mala wî bike. Her wextî tu bixwazî evaya jî dibin bi rastî jî ji bo ew 19 malbatê ku behs dikî leşkeriya neçar kirine tevî wê kîj dîsa êrîşî wan dikin. Kurê wan leşkeriya neçar kirine ev ê got êrişî malê wan dikin 19 mal kurê wan defter wergirtine teecîl kirine ji sedemek ji sedema îro roj êrişî wan malê wan dikin. Ev êrîşa mala
تشتكي خراب تيني جبوت ترسيت يخي زكي خلقي دو خلق بترسم وخلق درب بن يانا ما يكي قوت افتر ورقرتي او خو تأجيل كريا تكالي بشني دوف تبي بيجي اف تأجيلاتها بطالبو امتا ببن الاشكالية سرقو اف الاشكالية هاني تشتكي خرابت في دماغو انا ديالوج وقفتو قوش بو يك رزية مام سنواف يعني بس دفرد اوا چما جارا كدن ديسا اف هلمت دست بكر لشکریان نچار وکم زانم کو بریا دمک سه حیوان چهار حیوان هاتو بر راوستاندن دهمان دمیدا کو داوستاندن کردی دست بکرنه دیسا پیاده آلینج پیاده دست به هلمت راوندنا زاروکان و جوان جیر 18 سالی کرنه شخو اف پرسایا گرک اج دستیا سروکاتیا انجوان اجتماعی کردی آگو ایلو روش گفتگوی دکی ايش عفديري جو ان هاد بيجي اصدام من مش امريكا ببي مش باريس مظلوم ببي وقتا جو افدما جو دبي كارك بويا اساياك بويا يك شرط مرجع گفتگوی ديالوكي وقتنا برا دو طرفات دو لايا ببي غرك تشتي او برياري جو يكتك آلي بنا او انا راوستين حتاني جو ركفتن سر ببي اتفاق سر ببي ام بهذرة کاربن چی چاره سریش و کشه ببینن اگر لشکریان چاره اگر دانستاندنی دولت جیران آره اگر دانستاندنی پکاتی دناف مده افانا همو کشه من گلک راوستن حتی اداره گلک اسایگو اداره بتک آلی بتنها خواه درست کرنه گلک بین راوستاندن حتی نگو اف دیالوگ بنشه اما دیتنام ده اویگو ها دکن و گرک اویگو ناف ریو بریا خسر ده دبینین گرک اوی کریزی بجیب جیبی به گرک زودترین وقت براوستین و گرک جی محاسبه لگوری خفتنه تا اف کسی کو بوان کریاران رادبن دخوازن دانوستاندنی کردی پوچ بکن بطال بکن از بیشیم شخوان تبر جواندی وادی کریزی ده تنانه و دخوازن پوچ بکن و دخوازن بکن صدمه گدیدر خند بیشن صدمه لشکریان نجاش سرگو ندرستیای و نرازیگونا خلقی و سرگو گنج و خورتی ندهندرو ده نمانس بصدمه لشکریان نجار خلقی دولتی گو تقف وتهديد سروان تمنا إلو روش لشكري كرنا وك بإرادايك يكت خوازي هاري أركي خرابي سرسرا وسر شعفا تطوع دبي تشدبي أفا آنها إلو دولتا سوريا آنها فكريقو لشكري أنا شار ابطال بكي إما نو كان يدس بكرنا خلقي نزور زورندد بن دبري وكسرقو أنجام من قلقي خراب هفقس 12-13 شهيد شونن بيقو سودا تشتكي ببي حتاني آنها ودوني بلي دروجة برز الدار خليد بيجي حمو تشتي ما قاچاغة وتشتكي ما درستن باشا تشتكي تدرستن وحمو تشتي تقاچاغة تأفقاس خورت وأفقاس جنج وخونا وان شوف كده كاسدا ما تشبو كابهايوان كاسوداوان كاش بو تشبون أبانا إلى روج دخوازي جارك ديوان خلقي ما خورتنا يان وان درب كي يوان ببي دفري بده كشتن وشهيد بله مام سنواف كريارن وها چاوا باندوري لسر دانستاندنی کردی دکه باندوري دكي يك تشتين جو شرط مرجوين قالك حمد تشتي جو تكالي بون بين راوستاندن أفا يك شرط مرجع وقتا جو أفكارات بيش بو خاطري ببي سدمك خلق فكشي إرادة خلقي ما آن هبان دكن بانغوازي دكن خلقي ما يكوباني دبي أفشيه كأفشكر يا رب سري مدبي مالي ما إهانة دبن وعرضة ما وانتهاك دبي خلق مالا ما وتندري مدى وهو جيد شن يكريزيه كأفشر يكريزيه جو يكج أنجامي ببي إهانة مالي ما وخلقي ما سربي قشير أنا تبكي يكيد قري شخص أكيد قري نبي ويسمياره شو إشي خزانة ودولاب وجي شكا وجي صندوق وقاسة وتشتي هاي نبندي تشتي بتشوف تتدا دانينا تأمين كنا شيء إشي وانته هي هجر تراس دشيت السميار دقر نبي ويسمياره سلامة جنجا خورته خدايا عليكي چه چه خزانات گرفت چه صندوقات گرفت چه باش لوینات گرفت اما نه همون چتین روشا مالباطا سرکرده وایسی شیخی هروها 19 مالباطین کتا بحثی کری روشا وان چوایه دوی دمیده روشا وان چتی که براستی هر وقتی
یکی گول چاوری چتکی خراب دکید ایریش مالاوی ده و زاروک جی تو زانی یکی گو جل و برگی عسکری و چک و چکداری به ایریشی مالا بکی و مالا بتاخد من قف وتهديد هل بتوي نرح جينا راحتيه افكار حتى كينجي برضه بنا موصل والله ايه من ازبجم ازبانجا كده مش حمو اليا والسرسريوان دستيا انجمن اجتماعي كردي وازدن بروز مظلوم كوباني دبي زوترين دم فان كريارا راوستينين یانا و انجام خراب بدان و تشتكي نباشه و خرابش بو هگر براستی جی یک ریزی پیوستیا ما هبی و گرنگیاوی هبی شما هر دو طرفا و اراده ما براستی و درستی هبی گرک اف کریارانا همو راوست. بله. برز نواف رشید اندام نونرتی هرم کردستان یا انجمن اجتماعی کردی سوریه هروها اندام کمیته سیاسی یا پارتی اکتیا کردستان سوریه گلکس باج بو بیشتر بونه. لروجالات باجار قام مشلوی روجاوای کردستان هزن امریکی دوریک انجام دان جدر خوجه راگاندن کو هزن امریکی لباجارو که تربسپی لروجالات قام مشلو دوریک انجام دان کوج 4 زیر پوشن لشکری پکدهات و لهجمار گند و باجاران گریان لگوری جدر کو 29 و مهدجی هزن امریکی ربندک لشکری لدردورا باجار دیر که و دردورا و دانیه دا کوره لپیشیا دوریا روسی لدوری بگره. کمپانیا که امریکی رکفتنک به هزین سوریه دموکراتی قصد دیره امضا کرد و وزارت در و یا رژیم سوریه او رکفتن رد کرد و به دزیه بناف کرد. کمپانیا که امریکی یا پترول رکفتنک به کردن روجاوای کردستان را امضا کرد. مالپارا مونیتور بلاف کرد که رکفتنک لسر بیرین پترول لحره من دبن کنترول قصده دا. نوبر قصده و کمپانیا که امریکی دا هات امضا کرن. لگوری همان مالپاره کوره کفتن دماوی 25 ساله ده هاتی امضا کرن. جعالی خواجی وزارت دروای رژیم سوری رکفتن نوبر قصد و کمپانیا امریکی ده شرمزار کر و بدزی وصف کر. سربار کر کو آرمانجا رکفتن دزیا پترول ولاتین سوریه. هر وها ریگری لپیش آوا کرنا سوریه دکه و لگوری یاسای سوری رکفتن بطاله. اوی یکم رکفتن عبوری به قصد را هات امضا کرن به تایبت پشتی قانون قیصر. تیزانین که مزنترین بیرین نفته لسوریه هر دو بیرین العمر و تنک که بهتر 55,000 برمیل نفت روزانه دردخه و نهاد بن کنترول قصده و هیزن امریکی دایه و پسپورین امریکی برواد بن. درباره رکفتن کمپانیا امریکی و قصده پاریزر محمد عبدی ده چند خالان ده دبیجه و ده پرسه گلو که ده سوده جگری بسته ور بگره گلو دبا کو روشا ولاتیان لروجاوای کردستان این آبوری باش ببه یان الکتریک و آف و باش ببه گلو دبا کو کاغذا کردان لسر آسا هرمی و ناودولتی باش ببه گلو سرکردین کرد ده سوده جگری بسته ببینن و تیخن خدمت ولاتین دوره یان و روشا آبوری و سیاسی باشتر ببه آن بتنه و تیکفه خدمت رهبریا پیدا ده. لسر و مجاری از برای خوب بدم امریکای لجم میوانی خواه دکتر محمود عباس دنباش دکتر ججنا و پیروز با اگر تو دنگی مدکی افر کفتنا کد نوبرا قصده و بیجن کمپانیا که امریکی ده هاتیه امضا کرن و تکه و خدمتا که ده بتنه جبو قصده یان جبو کردان همیانه سلاو ریز اشترا بینری دلارا جناوی پیروز بیم. از بهار بکم
ركبناها وبكذا خدمات عملت مقامدة وتربونها من ميدان هي بلكي بدمك يورده يكون في تشكيبيشن جبرگو هي بس امزاكرن نابراوات تشيبوا لوقتكم هو لميداني شلو إيرو ركفتن تكرين سرواركي إقتصادي أبوري وبرين هاجي هناك تكلي باري رمبياري ركرن وقتي تكلي نقابا فردا تشيبو بپرسیاری امریکی آماده بوم و تو امزان دواری عسکری لشکری چقاتی امریکاییتی از باورکم افغان که گلکی پیوستا جبونی ملت مانیا نه بس جبونی مثلا امی بیجن ولک کمارا کد ریوبیا خسر ده گرک عمله میزدین بلکی فراترش برگو بلکی کمپانی که هاتیا مثلا دلتا کرسن انرژی هاتیا تکلیف کرنا افدریکی دبکش گله کمپانی اما ناب دولتی که بوسو باورین تکیلیا او ریکفینا بری و بریانا خودی رفکن و آقا اب چقاتی کمپانی ناب دولتی بکمید از باور بگم ويقزن جيبه ملاطرة طبعا امنيين كان جو ابناء بيبي دريك جبلك كامبانيه ناب دولتيرا جو بيدري بكن و يعني الدربات بدن جوي سازيا قيصر يا جو هاتيدانين طبعا ابناء مكه امريكيه جو انه ديبيجيت بانه رجلات الفراتي ناكب و دفيتشدا و بلاني قلت سر مثلا سر سوريا ريجيم بشار تكرن ويل سر رجلات فراتي نيكرن اصدقائك نامك قلك لا يقدر رجلات فراتي ركفتن بتني ابوريه يان در انجام و ين رامياري سياسي جهنا قلت له ما يصير بطيبات خد ما يزين منه طبعا نامه رميارية سياسي بقلك فراترنج نامه ايكونومي طبعا نامه امريكي وقت اخذناها كلية ويكي وكا نانسي جرام في القوية الامريكي ببرياريات نتويا دركتيا وبطنف ورش تغلية اخذتيا ووزارتها دربة ووزارتها خزانة حملت سرسكينينا يعني اريكلي جيردانينا دما كوناما اولا نامك جي روستا سينيره وقتی که هاتن دریه الکوچریه دیکرتن قانون فیتو پیک آلین انجامی اولهیدا و ابری لبر ربابریا نافعی آریکاریا نافعلتی جواره هاتا گرتن اب نامه جواره نامه کدی جدی خیاطرین دولتی دور رایه و دوپازین ربابریا خسر لاواز بکن وهذا كرد نكهت أرمان جاب بريجيما بشاري أسدي وري رمسن ينهارا الباورد منامك قلك دليل هنا هنا كوكو قومد أخيا كرين دولتي جرين ديو بأمريكا وشين وروسيا طالسي تربتي بكي نهاي لكوكاتي دي بكا هندرو يتويدا يكادي نامك جتركي ودولتي ديرا وكا إيراني إنو نمات كاري يعني جركا أو تعداريا قول ريبابريا خسرتي كرين جركا بجكي لاواز ببي إنو إيو أمريكا بيدي دريج كامباني كخورت بكي بواركي داداجي قانوني جبر ولش كي دلتا كريستين انرجي وقتي جو كود از متكلي وامذكريا جو از بنتها قانون ولايات دلاور بدرباستوما بله دكتور خالد ركفتني چنا خالد ركفتني چنا يعني راغاندنا امريكي چوا بحثا خالان دكا براستي حتانها او خالي ركفتني يعني قلت بيجين بتشكيوي نا در نكت سر ميداني اب بلكي دنا برا ريبابيا خسر دهايا وبلكي دي كامبانيا دلتا كريستين انرجي هاي يا جاتا دربا امريكيه بلكي دربا خالا بتايبات تسكني زانشنا در نكتي طبعا لي اذكام الكارن بجكي لي ميزين يك جوا خالي انا انه وي دي نفطه يا هرما كردي وي بجكي زياده بكي وي بهتر او مثلا طبعا وكا غودا في اكرن تمصفاط اماده كي مفاطمه وتي غارتن ديوانا تي غارتن بيش صديج نقطة سوريا قدرت كفينها جهارما كردي وصافي بكن أفنا خالنا إقونومينا بس دواري رمياري دا چه خال چه جيتي خياكرين چه نامتي دانا از باور بكن مختيقو أمريكيا أبخالها وقاعة دي بتايبت يعني آخرتين بدولة دوري كريا يعني حاجة هي يعني هيا تركيا جهايا وهيا روسيا جهايا بريقو
بي ام ذكرن دمك وقتك وهاي هر كاشي هاي اذا يك جوا خالي هاي اعترافك يعني اعترافك رسم سرتم بحرما كردي تكرن وقتك اعتراف رسمي تكرن از باوركم او امريكي استراتيجيه خيبريه قد فازن فدرالي كردستاني دور دا اواكن وطبعا حما دي كسي يدي دندرو دا اماده بن يعني وك عرب وك سوريان او ايش كدندرو فدراليه دنا يعني دي دكتور اخفتنا تا قالكي جينينكا دما كنت تبيجي وكو دان بيدانك سياسيه اعترافك سياسيه اف بتاني شروفانا يان هن اغاهي الجنت هنا نا شروفانا بتايبات جماعه يعني ما هي لا قادم جماعه شهنا وجماعه وبرين هاش جهات شتكي ولادات يعني هذا كرين وقت تيجو بامبيد بيجي دبي أبتي كليها دمك قالك دريج ديكو كركا بيت المتعة اعتبارات. وقت تيجو قوتنا حيزاق تيجو كركا لا بكن أوانا دخلت باللاز وقت تيجو دي جاسي جارا مدقو باللاز بكن جبرقو أوانا دخلت تكليها هانو تقدر كم جبوري كامبانينا ديش كورن تكليها ريكافتنا بكن يعني أبناء جارا نامي أمريكية نامنا أندركتن جرس كركا كم هو بخوينه يعني. بله يعني القدمة يعني نقول أنا خاص بكم التفاصيل هذه بس بنجها خدها أفضل سبيكا اعترافك أمريكية بريفابريا ناقوي يا خسر بنجها بوهيزا كرت ما ملفكي صبا يعني شان دي كردي دركبين بنابي مناطق كرد بآخره شكوري ريبابريا خسر صبا وقوي أمضبتي بالكمبانية دي بنابي مناطق كرد بمناطق يعني مناطق حرمي تمامي يعني فدراليك إنه أمضبكي أغاها كبيوي وطايدة إنه اعترافك سياسية دسبيكا اعترافك السياسيه بالفدراليه كردي للدول تريدا. دكتور كوبانيجيتي ده تبيكو بحثا كوبانيتي كان كوراسي غافان تجاه تركيا او ريفيباريا كنت بحث ذكر ريفيباريا خسار جديرك حتى كوبانيتي ده تنيا. امريكا وقت دولة جرين وقت اعتراف بهرمك لكن ناين بارتي جغرافي نادي يعني بالبدري امير جدبوني بخنا نابرا يعني ريكفتنا بنابرا كامباني كده هاتيه كرين وريفابريا فصل ده واعتراف امريكي بهرما كردي اعتراف امريكي بهرما كردي وقت وكتيه ده صلاة 2014 2015 وقت كتيه استراتيجيه لنا وفدرالي كردستاني اباكي حتى بده بحراسكي وفكره تجاره ما اباها غور ومن سبب تكين دون بده جاره وقت گفتگو هاتو فرين دري امريكا كوين ده إيرو وقتي هناك بيجن ولا دي الجزيرة الباشقية وهرما كوباني باشقية وعبتيني باشقية نابا أمريكا بينا نامت أمريكا مدينة صوبا وقتي سوريا بفدراليك إذا هرما كردستانية هرسي بارشة تمام يك بارشة هرما فدرالية كردستانية أفريقيا كوباني جزيرة أمريكي البيت مدينة أبلان جمعها بس إيرو شو ستيكرين شو تيكليدنا قبائل روسيا دا تيكرين أطامها ناس دلالة وهي أو تكليرة تنينها تدانين بتقول كر حرما كردستاني بدمان وكالجغرافية سرقوا بيدانين إنها تيكرن أو بخاري ورد تيكرن أبش كيتي خصن جهيدا كرد وقت يقول لك بكي ولك بكي خالنا وبغر بكي وبدأت كذا سر ناب دولتي وكالشام تك كردي بنابي مناطق كرد باخره هنجي كاري خشب دلال بكي خياتي إنه هرما كردستاني نبس جزيرة هرما كردستاني بكي حتى أفريقيا. بيجمان وقت جاد في دمك اعترافي بيتي. بله بيجمان دمك دريجي جاد في دمك وحطاكو أف بروجا ورا جيبجي كرن. جالك سباس دكتور محمود عباس شروفكاري سياسي جالك سباس بو شروفينتا. لباجارك ألمانيا پنابرك كرد راسي إيريشك هاد انجام ده جيانا خواه جدستا. خجایت تربسپی یا انجمن اجتماعی یا کردی لسوریه لسر روپلا خواه یا فرمی راگهاند کو پنابر بناوه خضر اسماعیل راستی ایریشه که جالی پنابرنه افغانی و هاتا کشتن همان جدر دازانین کو گروپک جه پنابرن افغانی خواه خضر و کره وی دما کو دچون جنبربرکی تاخه دان او شر درکد و بکیران او کشت. خجایت تربسپی تکس کرد کو بریا دمه که شر نافبرا
نافبوری و پنابر افغانی ده درکت بو جالی خوفجی جدره که جمالبات نشان بوده که دا کو پشتی به داوی هاتن ریکار نیاسایی ده وره و گواستن لزید خواه لباجار که تربسپیه یه سر به قامشلو لروجاوه کردستان بخاکه وره سپارتن. ناجی از برای خوب بدم میوان خواب برز دارا احمد اندام کمیته ناوندی پارتی دموکراتا کردستان سوریا دم باش برز دارا جشن و پیروز به هرچند جشن لوا بویشین ام خازن تجمرا بحث بکی پسمام و چوال آلمانی هاتا کشتن دم باش جشن واجی پیروز به جشن واج همه روزی واجی که خیر و خوشی بن مخابن ام وكم مالبات رحمتي ام روجا ججنا قرباني هذا مصيبة هناك براسي مفاجأة ابو جمرة وت شينيا ما مخابن بون نخوشي راستي بو يرك نخوش بو قرآن ما بدستي شخصي أفغان راستيها كشتن طبعا تخلفية سياسي مينا تغوي مينا مثلا عقلية هوانية ومثلا صدام تشوفون كاك دارا صدام من ذاك الشهر تشوفون صدام نبو صدام أو شال خور من بيشية بكركي رحمتي را دانش قاننا قولوا الدجوارش نكي تشيبو بيويرا أول جم بربر بود خطورا خبق سيني بيرو جاعي ديبو بيتلاو هرشار خور دركتن قرقجي وي تخاب وجم بربر دوراني ساعتكي بيتيقو خلاص دركت فاجي الدرغا زيدي ششا حفتا الدري دليل هيديا بيناكي سكنينا نتيجة أول دانو نقود هندروي صالوني دد نقبينا وي يكي جواناكي دا تشيبو تو باكرا هغادي خوان دوستي خوان طبعا اوجي نقودي مالباتن خورتن زغورتن بشاري خوانا و بيري خوانين و داري خوان دورنبيز دستيوانا بو بلي كيروي اويدا تليفونا بعدي خوكر تليفونا بعدي خوكر حتى بعدي ناكي قهاوي دري او قهاو نحفظو بو قرشون بعدي بي قهاسر بو يري اوش که تبلی بویری بو يعني مجبور يعني تبلو بویری بو هم واسر دارو سر کرد دانا حالی هم برابانی ولود برخدکر یکی جوانا که اشتباه تورنبیز التحیله وینا كده تشدي بشوفي او تورنبیز بو صدام خوشنا وینا که جبرو تورنبیز بوجا ودريجا قهار كذا وقهار انجام دا مقابل بسري بياري راكرنا مستشفي دي نزير داخلي بيرا تشيبو برز دارا بوليسان چكر كوجر هاتنا دست ساكرنا هاتنا قرتن حطنها كوجر اوفا سسي هاتنا قرتن وسسي ديجي كباباينا والوان قرها الجواب بوليس دبيجن دبي ام تقديرا ما شش حتى حفتانا هنا كدير كيد بدري سكنينا ام حتانها حتى تالي ام نزالا يعني او الودري سكني اوجي حتى هذه كان جوابك هذا الباهدي فنج هابيا يا وما او كانينا للجورب مترسي خورتن زغورب شريف خنا ما باطي وانا كي نلبدرينا بري بخدي سوابقا ولكن هنا مشاكل راهنا سري شاية قلقات شيء ذكر خلقي الزهرة وأبو يعني الإنجام دا أو قرامي ما رحمتي خدر بخرق بله هنا الكدر بريز دارا هنا الكدر باشرين أنا بين مولات إن شاء الله أم كانوا قاعد ذكرنا من جنازة بين مولات
تدي او يعمل زانيز برضو مسألة جنائية رجال اسمها بوليس انا حتى ابو اجنبي بدنا ما يعرف بحث يا ولد ان شاء الله يوريك يا درنا من العلاقه بيننا قوي بين ولات الجور ده خوازياوي يعني اول لحظاتي خويايا يعني خوازاني واول لحظاتي تاريخ خويايا ولو ابدا خواص كربو وبريا كي دا خواص كربو دا خواصا ما تبدا كي دا خواصا ما قاتيا ودا خواصا مالباتي ميل ولات في كان جنازه بشين سوريا ان شاء الله ما بشين رجال بله جالکس پاس برز دار احمد اندام کمیته نوندی پارتی دموکرات کردستان سوریه جارا کردن بلا سری وساقه انجام ازمون خواندن بکالوریا لسوریه در کتن هجمارک مزن جه خوندکارن کرد پلین بلند به دست خواه خستن زیادتر جه شست خوندکارن افرینا روجاوای کردستان یین لحلب و زانینگه هندن دناوا رفین سرکفتیان ده خواه تومار کرن یکم خوندکار لسر آستا هرم افرین بناو شریفان مصطفى عبدالرحمن خلقا نافچه جندرسه جگنده ملا خلیله جه 238.9 ده آستا بکالوریا ده آنی هر وها بدهان خوندکار جه خورت و کچان جی پلین بلند به دست خواه خستن نهاجی خوندکارا سرکفتی یا به ناو شریفان مصطفى عبدالرحمن میوانا منه دم باش شریفان ججنا تا پیروز به و پیروز به جبو وان خالان وان علامات این کتاکم کرنه 238.9 تا چاوا اف علامات کم کرن تا چاوا اف خال کم کرن طبعا اكيد في علاماتنا بسهوله ناتي ما خون يعني تقريبا ما وكي دو 4 ساعات بريد خون وتركيزي تاجي كخون درمي يعني تشتي دارفو جرك تأثير بتاعنا لو ما تشي بتاعه هوا دور تاكي تشي بس تكي بس خون درمي خاصة يخوكي تشتكي دنت كنا كسر يعني روشا شر روشا حربي تجاري تأثير باندور لتنكر ناكر وإن شاء الله ناكي روژه 13 ساعتان تا دخواند؟ دو 4 ساعت بله کی بتاره آلی کار بود؟ دمال دا کی آلی کاری تذکر؟ آلی کاری من دیا مبی باوه مبی خوشکا مبی برای مبی هر کسی که حیات مدو بی گشت کار يعني كده ندعم دون منه وكرن أم في مجاليهن الحمد لله. بله شریفان تویا کمیان کسک لسر آستا حلب جتا بهتر آنیه؟ لا صار آستا حلب أري بهترها بس أما يولي كردان ويولي جهة كواتيدو شيخ مقصود كسي ما بهترتنا. بله تتخوازي چه بخيني شريفان؟ نها مثلا تشتي ببيني مدو كنا بيلي أما ديفي علاماتنا طبعا أم كي إن شاء الله أم كي تختار لطيبة فينا. طب بزيشك. بزيشك. شريفان أو علاماتها كتا كيم كريا دكيجان مادة تا كيم كريا؟ ده عربي دو ما كيم كر حرف جزء ده عربي دو هموشي ودكيميا دو جزء وإنجليزي دو جزء. بله شیرات نصیحات جوان کسین کو ایسال پیرا و ببن خوندکارن بکالوریا تو چی جوارا دبیجی نصیحات چیه جوارا؟ نصيحتها مش واضحة نهار تشتك بيك وأم تكن بالي خو تكن ساري خو جرك تركيزي ما جي خندمي ما بي وتمي أم بفكر أم في مجتمعي خو بيش خينة أم خراكن وكردن خراكن ونوفي خراكن أم بعلامة بدموع يجينا. بله جالك سپاز شریفان مصطفى عبدالرحمن خوندکارا سرکفتی ام جیبوا سر بلندن جالك سپاز جبو بجدار بوناته. اندام لقای پارتی دموکرات کردستان سوریا زکریا بکر لولات آلمانیا چوبر دلوانیا خوده نوچگان ارکل زاخ وراگاند کو ایرو سبه فرم زکریا بکر گشته درگاه ابراهیم خلیل و جالی رخصنا پارتی دموکرات کردستان سوریا و مالبات و هوارن وی هاتا پیشوازی کرن گوتنا پارتی جی جالی اندام کمیته ناوندی
یا پارتیا دموکراتا کردستان سووریا پدکسی هوشنگ سمگمور و لسر ترمیوی هاتا خواندن و دمجمیر هشت سبه ده بخاکه هاتا سپارتن. کرکی گلک هجاوی کرکی شمالات پارێز ده هادی پەروەردەکردن هەڤایان هەڤالێن خۆبی دناو ڕێخستنên پارتی de û de encûmena niştimanî Kurdî de. Em îro gelek rembarin koçbarkirina evî hevalî em biparêzin vê axê. Ji me tê xwestin em wek miletê Kurd wek tenaberên Kurdên Rojava em alîkar bin hevre. Em hişhev bikin, destek bin, rihek bin. Ji ber ev halatên guholê ser me re derbas dibin, amedebûna hewl li vir hinkî barê me sivik kir. Hinkî kula me sivik kir û êşa me sivik kir. Em spasiya wê malbata welatparêz dikin û ev însan henî tê de hatî perwerdekirin û hatî xuyakirin. بله تماشاوان هجاب وی آوی هم گیشتن داویا بولتن اخوا هر شاد و بختوار بن و جارا کدن جشن و پیروز به